أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورة البقرہ آیت نمبر 159 اور 60 کی مشق کرتے ہیں۔ ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. الف سے نون ان نون زبر لام نل ان اللام زبر لا ان اللہ دال زیر یا ذی ان الذین زبرنا ان الذین یا زبر کاف یکتا پیشتو یکتو میم پیشوامو یکتمون نون زبرنا یکتمون میم زبر الف ما الف زبر نون ان ما ان زا زبر لام زل ما انزل نون زبر الف نا ما انزلنا میم زر مین نون زبر لام نل من البا زبر با من با زبر یا بی من البی یا زری من البی نون کھڑی زبر نا من البینات زرتی من البیناتی واو زبر لام والہا پیشو والہدال کھڑی زبر دا والہدا میم زیر نون من با زبر عین با من بعد الزردی من بعدی میم زبر علی ما با زبر یا بی ما بی یا زبر نون ین ما بین نون کھڑی زبر نا ہا پیشو ما بیناہو لام زیر نون لن نون زبر الف نا لننا سین زر سے لننا فا زر لام فل کاف زر کی فل کی تا کھڑی زبر تا با زر وی فل کتابی الف پیشو لام کھڑی زبر لا اولا حمزہ زری اولائی کاف زبر کا اولائی کا یا زبر لام یل عین زبر آ یل عنون پیشنو یل عنو ہا پیشو یل عنو ہو میم پیش لام مل یل عنو ہو مل لام کھڑی زبر لا ہا پیشو اولائی کا یل عنو ہو مل واو زبر وا یا زبر لام یل و یل عین زبر آ و یل عنون پیشنو و یل عنو ہا پیشو و یل عنو ہو میم پیش لام مل و یل عنو ہو مل لام کڑی زبر لا عین زر ای نون پیش وانو
ويلعنهم اللاعنون زبرنا ويلعنهم اللاعنون ألف زي لام اللام زبر لام لل إلا اللام زبر لا إلا الذال زي ذي إلا الذين زبرنا إلا الذين تا زبر الف تا با پیش وا بو تا بو واو زبر وا الف زبر صاد اس و اسلام زبر لا و اصلح پیش وا هو و اصلحو واو زبر وا با زبر یا بای و بای یا زبر یا و بینون پیش وا نو و بینو فا زبر فا الف پیش او فا اولام کھڑی زبر لا فا اولا حمزہ زرعی فا اولائک کاف زبر کا فا اولائک الف زبر آتا پیش وا تو آتو با پیش بو آتو بو عین زبر علام زبر یا لے علی حاضر میم ہم علیہم واو زبر والف زبر آ و انون زبر تانت و انت تا زبر وا تو و انت تو وا زبر الف وا و انت تو با پیش را بر و انت تو بر را زبر را حاضر یا حیر رحیم میم پیش مو و انت تواب الرحیم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا
अत-तव्वाबुर रहीम। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।